دوستانی عزیز همتون به سلام علیکم خوش اومدید به کانال ما خواستم امروز چکنم کم تراکمی ارتل ما نشون تیم و اصاب نوزی همی پالتوی پوشیدگی خما برای که دخترو پرسیدستن که کنی دوستی نامت پالتو نشون داد او ویدیو ما نشون دادم دخترو دا پالتوی بچه گیرم نشون دادم پالتوی دخترم نشون دادم از یک پالتوی خیلی تنک دختستم که راست از زمستون میگذرم خیلی پالتوی تنک که زمشوی خیلی ورز داری خیلی ورز شپاس تا که دا خیلی بچه کنه دختستم ایوایو دینا خونه پدر مادر آمدیم دین رجدینی دو دارم بود خیلی تبریک کردیم خیلی تبار ای قشلاق اومدن خیلی همون اومدن همه اومدن همجا شیدیم خیلی یکی برای سرجم شدیم خیلی صحبت کردیم آزی کارگران نا اومدن برای که بیرونی ها نمود آزی خنوکای خبرون زده استای یک تشکر داشت گفت که خیلی من نمیتونم اومده گفتم لارنا گفتم اوچاش ای حاج اومده استای اوچاشا چی میکنه خیلی باید دسترخون کنم مهمونو میبین خطون میدونیم چی خیلی خیلی من گفتم لارنا چکنیم وات من اخشو دیده استین چی میخواستم بگم یا چند سوالو دادن تای کمینتاریو هم کانالی روسیم دا هم کانالی امیناتو جکی که ناوی کردگیم سوالو دادن بعد دا کانالی دوزان داگی چند قشد جو دویم همی سوالو میتیم دویم میگم که کم تر وقتم شوا دا سوالو دون ابیزتلینا جواب میتیم که سوال چی میدونه سوالو و اسنامنام برای کورو فاولیتی ما برای بیزنسی ما ما چخه سار کردم بیزنس نه چخه ما پیش بردستم و کدوم میتده بسیار تر ما استفاده بردستم برای همیقه خواستم همی سوالو دا کم تر جواب بتیم برای که بسیار تر با مردم همی پرسن زنورم به نهایت میپرسن دا ای خای ایک طرف خورسان میشه که ادامو در فکری پیشروی زندگیان ادامو در فکری مفکوریتی زندگیان دا برای کم ترک مفکوریتشون را کشوت کردن و سه کردن ای به نهایت نغزه دا چی خواستم اکش مرغزی گو یکم برای چی ما راهی دو زندگی را قپیدم ما نمیدونم ای سوالا برای چی بسیار میتیان و если агар хам хелгирим ма хаваз доштму неки то он даража ки бигем вау боша ки во ма мехост май майдаким кукла чудагам чи медуктам не ма кукла мехардам ма той кукла успаридаги бу як та идга шу успаридаги бу а кртача пртача даридаги партфтаги бу ма вообще ам хели чизо кати сару корна мегирифтам ма факат ами бози بچه گنا، پسر گنا، فوتبال، والیبال، باسکتبال، دا هم خیلی بازی دادم، بسیار تر هواز داشتم، تکواندو دا هواز داشتم، خیلی دوزندگی دنیم. ای بعد کمتر کلانتر اکشدم، ما کی ادامی کپریز نیمدم، هر یک دوزنده کتی ما معامله کردن نمیتونیم، ما میخواستم یک چیزی دیگه دوزنده میخواست یک چیزی دیگه. برای هم قبض، آچه مرا دوزندگی برد، سینفی هشت بدم. هاش بودم هف بودم چیز نمیگم یاد ندارم همه کام مایدک بودم ولی خبر رفتم پش خلای خودم دم استادم سیم خوندم یاد دارم یکم کرتای که ما خودم دوختم ولی بعدی سه روزی شوگیرد شدنم اکم ما باید چه نمیتونم ما باید کمتر نگو کنم ده اما نه ما وجه خودم پرسنال گرفتم هم خیلی کرده کرتار خب بریدم دوختم یک پشش داروزه قفوش کالتای هم ما کتفو اوسین چوش هم باش چود که خفصونه کمانگی نیکی پرابلیم همین بعد سوال دادن که یکم کرتای خطا یاد داری که خشو دوختا بوشی یکم کرتام همی خیل کجلا بود نیم پستو بلان بود بعد دویم کرتاما بوار نکنه دویم کرتاما شول کرافتم گرفتم نمیدونم همی ماتریال مادا محکول شد шолка одами професионал, дузандай професионал, ука духтанам ето, нагар сарфаруша нарава. Ма нао шол герди ки се рузай, че рузай, ма рафтам шол гирфтам, бо шолко резинко, ки ми е давако. Бо айруно рафтам гирфтам. Хола мега ки, хола мега, ту ина чхе ме дуз мегу, хола ма нам едуну, ме ки ма, ма боед хамина дузу мегу.
хай пора мекнам, пешака нишо умнетя, барки пештара тухтабым халта дарос, бам мана нишо он дотки идиш ай хели мекни, а пеш ходит пора нак дар корнеста, хай и дафа хай нишо он дот кадем, бад хами пешаки ки идя кругли ме бьёк, хами жара бридом, хамха бридан и кадем ки не ми хел май дечешот, хози тухтара койош ми пушанам, худ мунам хакет качо май дечеш 6 сантиметр, 4 сантиметр ми пушем. А улах да, где-то я 6-7 сантиметр мы пишем, даже 10 сантиметр. Эм дыхтара койош, за накой колумбо колунтар мы пишем. Ама хам хэл какит каче, мой да, хэлэ бури, каки хуш вакшит. Бат остын чошах калсача кадым, хэлэ джинджак дор кадым, хэлэ фарпарак, ога джинджак ак модабын, бат да шолки резинка, ки нами ози бамбук вы промадагайку, 7 метра гири, чен я кам хэлэ, этот, камочек мишават хамам. Баям анам хэлэ бэд. Неки бени хоят кимат бдан, бай материал овах, бачко каде, хай духтом хами хел хшома, да, хали бада радяш хво пешаку май да чак хал фасон чак, хам кахрсан шнум неки, и дафа пешим калдамат кафо дароз, бараки напурсидем холама, бачко кардам, бай ам хед дата напушинам, кам тара хели ростак истот, бадам хел мион чушам хели бридам, возима любой, ами любой фарк не сай. Кал хеле одам фарбеде одам харобде. Мами хе талера кам тарак мезанам я 10 сантиметри мезанам ки. А хеле притальним бьё, да, хушу бьё я. Барам ка бисё дыхтару розам это нам гуфтаке. Агар платье ой крутой точки ке джинджак дор мекнин. Миёнша обязательно кам тарак занин. Бай крта бини хуят хушу мисте. Я хема секрети важния ки бисё рюсан донам и донан. Бат клиент вахте ки ктарами пуша чорку. Нджам еша одам фарбеде. Бат, конечно, хайром еще чипок, маранги чоркин джойм. Барам ка, факат миона кантар задан дар курай, ва клиенту не джох квадратный нам еще. Так вот, бат чко кадем. Чхел, ами давом история кантар нахкан, бат хай хондем кантар духтем, бат хай ам хел вахте уматки шаухар кадем, хай бадай туй. Рост расия рафтем джазинда и кадем нами духтум рости гап. Да у джарам яком фарзандам шо на духтум дым фарзандам шо тоже ка партов таги бэд. Уже сеем, уже шарму зачам, да? Уже чикардем. Уже саркадым духтама. Мошине да сидоштам да идя да да мошине хелифасу муни калуни киматума да гирифта бэд. Акыл мода кидари асия бэд ми да идя бэд чина кадем. Бама куфтам кима да я мошине гиреншмо. Мачкну, мадузум. Хай даташ урафта мадая мушне да сте вардану. Хай ме духтум буаркнен бехат ба нархе арзон ме духтум. Просто ме хостум духтан. И заук, ам хел заук зиот пайду кадам. Вахте клиентом ме мадами пушнам. Курта датана чутки хшувай дига бу клиентча ме вард. Бо ешино суша дугунуш, ам хел кадам ме вардан. Ма уже хавасым кардам и чизда. Бат бат уже как мужчина, дигахи мужчина их на таргерсин, бо нарх кантар болу таршит, бат ма пешаки мей бутон клиенту, маки, маки мужчина на азгирам, уже нарх на лу кантар кимам миша. Бо аркнен чансами ма мей духтам, я крутар як сады панджо, рубли руси. Вот ма хали фикр мегим да сарм на медру я. Кейш, чтобы как так, чтобы ма як сады панджо, рубли руси, ма крутар мей духтам, деки и большой опытай, бейхат опыти нахзайки, хам ту суми каме гири, хам ту просто вкладываешься полностью, да хаму мехнати худу, да вахт сарф мекни давай, да. Барой хамика маме донистам, дилим пурбутки, ма вахте кур мекнам, худу ба пули худу мошина мехарм, ба пули агум касни. Плома джам кадм рафт, мя мошина грифт, ма верло грифт, ба конечно нарх кантар болу раф. Хамиха ямхе давом додан грифт. Бат хайку полностью накладно мозг бисер история мешават неки бачко кадем Таджикистаном адем и до солпеш бут даже до ним солпеш бут Таджикистаном адем а как уфтем хами джам местем намерем я даже артель выкадем артель бувар к нему даже ягом клей надо что он духтаре ки баде хондани чи бат шавхар кад рафт бугем шаш хавсал Россия монд омадай диагом клиент манадором омадым просто ам херафтым помещение радидым грифтым мара бисеро гуфтан ки в основном ода мой наздик ма гуфтан ки хай клиент надор дайжа айда стынами бюя артель тапеш бурдан неки ма медо инстим ки хайми муддати семо чормо ма ба помехезам ма полны покрывать мекнам
مدت همی چهار مدام ما فقط اکسی خدم پول میبروردم میدادم آرندا پولی سویت پولی نالوگ دا پولی موسور پولی خیلی پولی خیلی مش اکسی خدم میدادم نکی دیلم پر بود که میشوا خیلی دتا کلین بوده نکی مزیق نمیشنم نزدیکای مزیق میشدن میومدن میدیدن که ما کلین ندارم بینی هوید زیق میشدن ما پارو نداشتم ما آیمو وقتشم خودم بی پارو بودم تازیرم پارو ندارم بعد چی شد؟ بعد ایامی سه چور مو پاس بوار کنی اکتا خالش کافچه که مای دهگ داشتم همونجا کلینتو ما متیلالوش نمیم موندم بعد سه چور مو پاس که خیل همی خیل بیسیور شدن کلینتو برای که یک کس همی دوزی یک کس یک کس دیگه همی خیل رنگ سرفان رادیو دوام داد پاند شد همی خیل می اومدن که زورا میکدن ما اوزنا جان ایتیماز بودوز میگفتن بعد ما هم خیلی چی کرده بودم یک متدی کاری خدمه برای خدم اومختم که وقتی که گرمی موجه 35 گدیتا 40 گرادوس هایی داشه 40 گرادوس هم میشه وای اخ وقتی همه 35-25 گرادوس اکو نگو کنین هیچ کرا دایی گرمی بزرگ رفتن نمیفراشون ما برای ما بزرگی کارون یک خرسندی بود ده همی گرمی که ادامو را گشتی نمیتونیستم بعد ما همی خیلی کردم که می رفتم بسیار ماتریال می خریدم هر نمون ماتریال می خریدم بعد ایمو داشتم یک تا رابوچی تلفن کرده بودم ایوزی برای نه تنها برای دخترها برای مردانی که نه کارو برشون سر میکنن دخولت دارن هر یک انفرماسیه که مثلا من میگم ای اپتی خودم گذاروندگیم و میخوام که بسیار ادامون در سرشون همه سخنانی مرا درورن که ای بی نهایت واجنیه برای هر یک ادامی که کارو برشم نه سر میکنه هیچ وقت رو افتادن نشویم بعد دوامش چی کردیم بعد یک تا تلفنی رابوچی گرفته بودم واتساپ همه چی دوشده ایمو بیمو بعد ایمو ده استوریه میبروید که هر یک کرتای ما میدوختم ما لبای آدم این همه انسانیت که مثال ارتلی ما میدرومد یک چیز اکاز میگم ما ویزیتکا تایر کردم ویزیتکا ما میدودم پیش آمدن ما رو زنگ زنین ما در همینجا بوشم شتو شما خیزم بیاین چیز تو ما بیارن اگر ما تونو ما میگم بیاین شتو بوشمو بفایده در راه وقت تونو صرف نکنی کلینتو دا به نهایت ای میتدی ما مخول بود زنگ میزدن میفتن اپا جان دا جتنه من هم خیلی کرتا دارم هم خیلی فاسون هم خیلی هم خیلی دختا میتونی میگم دا ایمو پارتا ایمو دا میپارتا ما میبینیم میگم ما میتونو گرفته بیارن هم وقت معاین کتی با ما چی داشتم سپیسکا داشتم همش ساعت کتی میومدن просто так нам ёмадан барои ки ма қабул карда наметавонистам ва вақти зиёдтирам надоштам ки кати инсоно шинам ҳар як модела обсуждат кунам да ба клиентои ма уже постоянн клиентум уже медонистам мара куфтара рой мекардам ано хеле дуз модам мисол ба пага пага ига срочни бошам мегуфтем нарху наво мекардем бад ҳамин куртае ки ма медохтам да имо мепартофтам историяда уже дахтаро нигоҳ мекардан зайнид мекардан даже бачорам будан ки зайнид мекардан куртаро барои арусашон барои занашон даже барои модарашон зайнид мекардан ма ҳама хеле хурсанд мешудам ҳамин телефони ма ку остановка надошт ан ҳами хеле кори ма зур буд не ки афсус ки ҳай ба хоҳиши шавҳар мо ҳамаро маҳкам кардем дадаш гуфт маҳкам кунен хезем биёен хай мо хестем рафтем ам хеле шуд рафтем уҷа хай уҷа динам чанд сол ду сол истодем бо омадем иҷа да уҷа ма як канал ду зандагӣ мекардам да уҷаро хеле пешравиё кардем ва тоҷикистон туй омадем и туй омадани мо кору бори ма ҳамаш да канали ду зандагии ма ҳастай да канали влоговӣ ма ҳастай метонен дароен тамошо кунен ма инам хеле история ки ози мисол ма шумо да кам тараф маълумоти аи бораи худам додестам и хеле ягон бор ма додагӣ набудам доим мегуфтам мекунам мекунам хай намешуд хай баъд омадем тухарак ма туиша чӣ кардем гузарондем хай як фикр ақида да омадем ки да ҳамиҷа як артелӣ мекунем хай дареҷам кардем влажид кардем камтарак сабру тоқатам кардем кору нағз шудастан худо ба шукр қиндиёрам гузарондем баъд як чиз дигарам мегӯм ки вақте ки шумо например хай на магазин кардани на и дар ҳама дахл дора марду зан фарқ надора ҳеҷ вақт гапи одамера ки дар бари шумо ҳастай дӯсти шумо ҳастай мега ки айдаси ту ҳичи намебиёя ту коро нак убитка да меғалтида и хел да меғалтӣ
اگر شما ختم بوارد داشته باشید هیچ وقت خیلی آدم گوش نکنید. وای آدم دوستم باشه نکه شما باید ختم بوارد داشته باشید و با همی رفتار ختم شما دکازات میکنید که شما فکر و عقیده شما راست بود. با پیش ای یک بیزنس سر کردن شما باید подушка безопасности кто надо что больше чай подушка безопасности человек мисел например авария к ним подушка безопасности меброя а нам хали бы это что надо больше на бизнес то это маневая дураки пули пулики дарья где исто дагей барой як рузиш шмо дар кормишала барой рамка вахте коробортон сар мекне обязательно пули муаян дарья где дига дошта больше кивай пула на расем барой як рузеки شما دا به نهایت در کار میشه برای که بیزنس دا همی خیلی مثلا دو سه ماه پس کار تون ساز نمیشه میگه ایما میپارتم ما مختم میکنم جمعا ایما نمیشه نه دوان تین کار تونا یک میلیونیر میگه که چی وقتی که تو اسازنواد میکنی که داری زندگی هیچ چیز نداری سوی به هیچ نیستی نپریمیر سی و پنج داد رومدی چیل داد رومدی تو سوی به هیچ نیستی دا خفوت یگوم چیز نداری نه خونه نه در نه بیزنس نه ماشین نه کاری حلال ده همون مومنت که شما اسازنات کردین که شما هیچ چیز ندارین شما فهمین که همون مومنت ده شما ای همه بویترین آدمین برای چی برای که لوچ اسازنات پوزنا چم نکدا وقتی که شما فهمیدین که شما هیچ چیز ندارین انا مو وقت کور بوری شما سر میشه انا مو وقت شما حرکت میکنین که همون چیزی که شما ندارین به دست بیارین حرکت شما انشالله با اون مرتبه میرسه که شما صاحب همه چی میشین برای که هیچ وقت دعوت نکنین هیچ وقت مردمی که میگن که دست هیچ نمیبیاد تو نکنی کارا نمیشه در وقتی ما خوزی قوت در کار نیست اینا چخلی که پیش کوه میکندن ایتا میکندن اخل میکندن قوت در کار بود خوزی در وقتی ما فقط سر در کارن انتلیکت در کارن وقتی که تو انتلیکت نداری فهم که تو پیش نمیرن برام که همه وقت سر تو نکار فرمین و انتلیکت تو نکار فرمین پیش روین و ابیزتلی نسوی به همه چی میشین خوزی اصل 21 و انترنت ترقی با درجه شای رنگ یک میلیونر میگه که اگر در همین وقتی ما عصر 21 ده یسی لیدی گوارید شتو ما صاحب هیچی نشدم ما هیچی که کنه نمیتونم این دروغه زچید ایتا همی ادم لینیویه همی ادم ایده سوش هیچ چیز نمی بیویه زچید وای همی خیل میمونه اگر ادمی که در همین وقت میلیونیر نشد میلیونیر هم نی پولدار نشد فهمین که وای ادم در زندگی هیچ چیز است برای همیقا در این وقتی ما هر یک تای ما میتونیم صاحب ملک صاحب چیزی میخواهیم چیزی ارزو داریم با مقصدمون رسیم انشاءالله با خواست خدا فقط شکر نکردن در کورا ای ناز و نعمتی که خداوند ما دادگی ای این خوشی های زندگی ای فرزند ای پدر و مادر اینا همه شکرانه کردن در کره برای همیقا ما در زندگی یک بار زندگی میکنیم و ها بسیار آدم ها حرکت میکنن که زندگیشون رو پیش برن یک تا کم تر ترقی آوان و ما میخوام که هر یک تای شما در زندگی صاحب یک چیزی ارزوی که شما دارین ارزوتون عملی گرده پیش روی کنی در زندگیتون خداوند همه وقت با ارزوتون رسین ما با شما خیر خوش میکنم با فکرم در هر یک سوال شما ما جواب دادم و اگر سوال های داشته باشیم این برای کار برای بیزنس برای ابیزتیلا سوالتون چین دومیش تو دفعه آینده ابیزتیلا کتی شما میشنیم دا سوالتون جواب میتیم همتون دا خوب سلامت باشین و سربلند باشین.